بہت چنگا دیہاڑا آ۔ ہاں۔ تے اج ماڑی برتھ ڈے وی ہے۔ ہن بجٹ آ تساں کول 1 کروڑ، تاں تساں منصوبہ 2 کروڑ نا رکھسو، ہاں، تاں تساں کی نقصان ہوسی۔ ماشاءاللہ، انہاں مالکاں کی اللہ پاک اور ترقی دے۔ اللہ پاک دکھ مصیبت تو بچا کے رکھے۔ اج لینٹر آ ادھر، اس وجہ تو اج ویڈیو بنائی رہے ہاں۔ اج ماشاءاللہ اساں تریے فلور تے جی لینٹر بائی رہے ہاں۔ تے تکو سریے آلے کس طرح کم کری گئے۔ ماشاءاللہ بڑا زبردست کیتا نے۔ اے ڈبل جالے آلا بایا نے۔ جی۔ مثلاً۔ تے ادھر ہے دا صاحب ہے اج لینٹر بانے تے۔ اے بلوچ ہے۔ بلوچ صاحب ہے۔ بلوچ نے، پاکستانی پٹھان ہے۔ اے پٹھان۔ مثلاً اے مکس ہے، یہ پٹھان ہے، یہ پشاور کا رہنے والا ہے۔ تے اج ماشاءاللہ اساں نا لینٹر شروع آ۔ جی۔ تے اللہ تعالیٰ خیری خیریت نال اس کی چھوڑ دے۔ اجے ہن ہی شروع کرن لگے ہاں۔ جی۔ تے ہور ہے بھائی شوکت ٹھیکیدار ہے۔ اے تے ماڑا انہاں نال چنگا تعاون آ کہ اج ماشاءاللہ اساں تری منزل تے وی لینٹر بن گیا خیر خیریت نال۔ جی۔ کوئی ایشو کونی۔ مثلاً اے آ کہ جیڑا وی آ کوئی اس نال چھوٹا موٹا کم، کوئی رابطہ کرو اس نال، تاں آزماؤ کہ کم کے جا کرنے۔ ماڑا تو ماشاءاللہ ٹھیک ٹھاک کم کری رہے۔ تے گرائیں نے وی یہ اپنے بندے کی فائدہ وے۔ تے او صحیح، کوئی وی ہے نکا مٹا ایشو، تے تساں اسے فوراً بلائی سکنے ہو۔ جی۔ تے باہر نے ٹھیکیدار اتھے ٹھیکے کنے مٹیریل نے سمیت، تے مٹیریل وچ ادھیوں زیادہ ریت ہونی۔ ہاں، ریت ہونی۔ برک تساں ٹھیکہ تے دئی ہونے ہو کہ اتنے فٹ نے حساب اساں دتا، لیکن اس وچ او بلاک لانے، ناقص اٹ لانے، ناقص مٹیریل لانے۔ بالکل، بالکل۔ اے اس طرح تکو اے جالا پیا وا۔ جی۔ اے ماڑا اپنا مٹیریل آ۔ ہاں۔ تے اے تکو کس طرح آ؟ وچ ڈبل ہے نا۔ بیم پے وے سب کچھ۔ ڈبل تے جالا۔ جسلے تس ٹھیکہ کرسو، الے او سنگل تار بائی تے تساں کی فارغ کری اوڑساں۔ ہاں۔ مثلاً تے او تساں نا 10 سالاں تو بعد سیمنٹ وی پڑنا شروع ہوئی جانا۔ ہر چیز وچ تساں کی نقصان ہونا۔ تے اس تو میک شیور ہو، کسے نے ہتھ نہ اے کم دیو، اپنے ہتھ وچ رکھو۔ ہر چیز نی اتھا فیک ہے۔ اس کی پڑتال کرو کہ آیا صحیح مٹیریل آ نہیں۔ مثلاً او لائی اوڑنے، ٹھیکہ تس دئی جانے ہو، او مکمل کری، جے کہ جو یا تاں ادھیوں زیادہ تساں نے پیسے گئے اس طرح۔ ہاں۔ تاں پھر تساں کی او چیز بنانے نا کیا فائدہ؟ ایڈ کونی واقعی کہ اتھا دوڑنا بھجنا پینا۔ ہر بندے پچھے دوڑنا پینا۔ بالکل۔ تاں تھوڑا دوڑسو تاں کرسو تاں او چیز چنگی بنسی۔ چنگی چیز بنسی۔ ماڑی اے تساں کی ایڈوائز ہے ساریاں کی، جی، دوستاں یاراں کی، جتنے وی تکنے آلے مثلاً۔ تاں انشاءاللہ رابطہ تساں نال رہسی۔ اگے وی مزید ہوسی، ہن مشین وی چلسی تاں پھر تساں نال مزید تھوڑی بہتی۔ اے دریا وی تکو۔ اے تکو پورا ہی سینری ہے۔ ہاں۔ دو پاسوں۔ ادھر وی دریا ہے۔ ہاں۔ ادھر وی ڈیم ہے۔ ماشاءاللہ صاحب، اے جڑا اے ادھر اے چھترو آ، او پار گجر خان آ۔ تے اس سائیڈ تے اے دا او سامنے جیڑی آبادی ہے، او خادم آباد، پلتھی، کلور، او سامنے دسنا پیا۔ چاروں طرفوں نی ہر چیز نظر اچھنی۔ اچی جگہ نظر۔ ہاں، اچی جگہ ہی ہے۔ بہت بڑے نظارے ہیں۔ یعنی کہ ہر علاقہ سامنے سامنے نظر آ رہی ہے۔ ہاں، چوتھی، اے دسنا وا، لیکن دور آ اتھوں بہوں۔ ہاں، او اے پار پیپ رکھے ہونے نا۔ بنوئی والا پل ہے جی سامنے، او پار۔ ہاں۔ تے چوتھی چاڑھی تے میرپور وی انشاءاللہ نظر ہن اچھسی۔ ٹینکی بنسی نا، تے ٹینکی اپر دسی۔ اور ہاں، ٹینکی اپر دسی۔ ہاں۔ بالکل۔ تے چلو، اللہ تعالیٰ ہر کسے کی بنانے نی توفیق دے۔ جی۔ کسے پر اپنی جتنی ہمت ہے، سنگل سٹوری وچ وی بندہ ریلیکس رہنا چاہینا۔ اے جس کسے کی ہمت ہے، کوئی دو بنانا، کوئی اک بنانا، کوئی ترے بنانا، کوئی بیگھے ہی بنانا، کوئی پنجاں منڈلیاں ہی بنانا۔ جی۔ لیکن اپنی اپنی ہمت ہے، اسی کسے کی نہیں۔ اپنی اتنا تکو جتنا تساں کول بجٹ آ۔ جی۔ مثال ہن بجٹ آ تساں کول 1 کروڑ، تاں تساں منصوبہ 2 کروڑ نا رکھسو، ہاں، تاں تساں کی نقصان ہوسی۔ ہاں۔ اتنی ماڑی ایڈوائس ہے، جے تساں نا کروڑ نا منصوبہ آ، تاں تساں کول 1.5 کروڑ ہونا چاہیے۔ جی۔ تاں پھر جائی تاں تساں سکسیس ہو۔ ادروائز جے تساں ہن کروڑ ہے ہی نہیں، تساں 2 کروڑ نا منصوبہ رکھی اوڑیا۔ جی۔ تاں پھر تساں کی اس وچ اوکھا ہوئی جانا۔ پھر جائی او 3 کروڑ ہی جائی منصوبہ تیار ہونا۔ جی۔ جتنا ڈیلے ہوسی، اتنا ایکسپینس ہوئی جاسی۔ ہاں۔ مطلب، اس وجہ تو ماڑی ایڈوائس ہے، جتنا تساں نا بجٹ آ، جے دو کمریاں نا آ تاں دو پر ویا، اے بلوچ صاحب تکنے پے۔ اے بلوچ اے تکو سوٹا لائی رہے۔ ہاں بلوچ جی، کیا حال ہے؟ اللہ پاک دا شکر ہے، اپنی سناؤ۔ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ سوہنا کم ہویا پیا ہے؟ کم صحیح ہویا کہ۔ چلو چنگا ہے، اللہ کرے اگے بھی سوہنا ہووے۔ جی۔ ماشاءاللہ، انہاں مالکاں کی اللہ پاک اور ترقی دے۔ جی۔ اللہ پاک دکھ مصیبت تو بچا کے رکھے۔ ہاں۔ مال رزق چ اللہ پاک انہاں دی برکت پاوے، انہاں دے بچیاں دی خیر ہووے۔ اللہ پاک انہاں کو بہت ترقی عطا کرے، بہت ترقی دے۔ اللہ دے ناں تے بھی دیون، اللہ پاک انہاں کو اتنی دیوے، بے انتہاشا دیوے۔ ہاں، جی۔ مکا ہی نہ۔ بہت دیوے۔ مکا ہی نہ۔ انہاں نے ست نسلاں ٹک کے آرام سکون نال کھائی سکن۔ اتنے اللہ پاک دے۔ لیکن نسلاں بھی او بھی ماشاءاللہ اللہ پاک نیک عطا کرے۔ ہاں، جو آمین۔ کہیں دا حق نہ کھاون، کہیں دا حق نہ مارن۔ ہاں۔ حق حلال دی محنت کرن، حق حلال دے چلن، خون پسینے دی کمائی کرن، کہیں دی لوکاں نے اس طرح محفوظ رکھن، سب کچھ محفوظ ہو۔ گاں گاں والے۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ ماڑا بہت چنگا دیہاڑا آ۔ ہاں۔ تے اج ماڑی برتھ ڈے وی ہے۔ ہاں، برتھ ڈے وی ہے اج۔ ہاں، اج ماڑے مڑیاں ماڑے دعوت بھیجیا نے ہیپی برتھ ڈے۔ جی۔ ماشاءاللہ، اج ماڑا لینٹر وی پینا، اج ماڑے تے گڈ ڈے آ۔ ہاں۔ جے تکو میرا دعا وی کیتی۔ ہاں۔ تے ہن آدا بچیاں نے فون شون اچھنے میسج۔ جی۔ دادی ہیپی برتھ ڈے۔ ہاں۔ ٹونی۔ یہ ساری بنائی، سارا انٹرویو اوپر۔ ٹکڑا کوئی نہیں۔ یہ ہے نا باڑی دے وچ۔ انہوں اکٹھا کر کے ٹینک لانا۔ وہ ایسی تو ٹکڑا ہے، وہ ٹکڑا والا مشین آسی نا۔